24 گھنٹه گشته ایشته یک تو. حقره خوری، دیگه هم کار نداری، سیال دو بچه شادیه. آخ، تر بخورم بلکه. ای تیمرای، اوش ده خانه باش، بور مینی کاکای ترم خر نشو بیدیم. از گه صبا تیز ایشت گفته ایستایم خر نشو بیده، خر نشو. ده دل ازی بیخی جو سویا کده. ایشت باش خر، ایشت باش. خو. تو مر خیال دوز کده که مه خانه ر میگی اوش کو؟ سنبال تو بقد دوزوریه. او بوز نی، دوز خو استه نه. تو مر میگی شکل از خود خو سیل کو، فقط مر کوڑی لیه. تو یه خو زیست ازی پیر تا تنگم دوم. بیجبیر ازی امو ترم مر خورد. امو قرآن امروز میدان رم بیدم. دیل مه اوته خون خونه، اوته خون خونه، بمو قرآن. یم امروز هر کس ده روی برویم شونه که میده که دیم ایله به رودیش کول شونه، ایله که دیم اشکم بیشته آفره. یه خو تو ناجوانه چند دفعه گفتم، شنگ گایم زو خرور تیز کو. زم تو تیز نکدی. خوب شدی امروز پیش الله رنگ زرد شدم. مر زیاد نگی بلی از مه زیاد گویه نکو. قسمت زمو امیتر بود دیگه، بایددی. خروی بیخوندر دیگه، امو اوگرد امو گلونش تخته موکدم، نخورد دیگه، چیز کار کنم؟ او، ایر قسمت نمگه، تو لر شلر. باش دیگه میدان قضوا توره مگی. به قرآن اگه از پیش مو شور خورده بیت نه دیگه میدان. حالی خدا اگر روپی داد، اول یک دانه سگ می‌خرم. دیگه توره نی، تر خدا زده. او خدا زده، تو سگ چیز نی. تو از کی تا بال سگ باز شده؟ ام بله، عتیق توشون یک دم دو خسپاین دو بیتونه. چی بی‌بختی. او ناجوان، امو ته نگی، اونمو عتیق مشه، گناه دره. او زیاد بور بور نکو، بور تو کو نشت، عتیق بگی. مر نگی. یه عطای را چی کنم؟ از رفیق نه مر میده، نه گو غریب قوم را میده. دیگه مردم بله قوم خو اسلحه ره اینه، نفر ره اینه، روپی ره اینه، لکن مو از خانه خو بور نشدی. آتی استم ده خیال میگه فرایک داد. آن، درون بی بی سیم نشودد، نه؟ ای زندگی استم زندگیه. ما امیته زندگی می داشتم خود خو از بل دیره نوشه و پرتاو می‌کدم. ای چی زندگیه؟ تو خدا معلوم نیه، بله مرگ اعتبار نیه که تو امروز بمری، صبا بمری، خدا کنه که زودتر امیالی بمری. بمو قرآن؟ تو باش. خو فکر کن اول خانه خو آباد کو، بیسم دیگه بڑ بڑ قد زینول گنده خو. تو باش، تو باش. آتیم بایه بیسم ما کچ گپ مگم. خانه مر آباد کو، وقت مر بیدی. او تو چی وقت ملا خود گویی قد از خود گفته استایی؟ آتای ما کد از خود نم گفتم، کد رفیق خو گفتم. کجاش دوری ایله گشتی دیگه، تو کجا شد؟ آتای او تورا ایله کو، اکو حوصله نمشه، حق مر بیدی، خانه مر آباد کو. خدای، خدا شین موٹٹ، بیٹٹ. او بچیم، تا بال از دان تو بوی شیر مایه. تو خود تیس بل از ما تاوی. جیلگی تر تو تیس د آفتاو پرتاو از نجسی خشک نشده. تو امده قد ازی دان خط طلب شدی. ای خدای، خدا شین موٹٹ. از روپی خو نه تو خمس میدی، نه زکات میدی، نه سه امام میدی، نه مر میدی. آخر بوگی روپی ر تو د گور خو بری. تر بخورم بلکی. ای گبار تو از لب نالی یاد گرفته. از تو گلای نیه بچه. ای قرقلی مرقلی خو تو بربری از مر مونی خو تو. آتای، خانه مر آباد کو، نه خوب نموشه. چیز کاری، مر مخری؟ ممو قرآن مکشم. تر بخورم بلکی تر. تر الله دی بزنه. بیا صدقیت شنم، بیا. او چیز تو رایه؟ بچیم کل خی 4 ساعت د خانه از مو بیغل ماغل نیه. کم خجالت کی ناته بچه، بین چیم فرق نموشه. یک روز خانه از مو بیغل ماغل نیه. های بخور میرا. تو خو سر سنبال زیر تو خو چی مخ چطور بلی از ما لیلی مونه. بیش، بیش بچیم. ایدر بیش، بیش. صدقه ازی شنم بچه شیدن می موشه خیر محمد. ناکی تو دان ترا ببره بلکه. والای تو کار نداره. زوسوی عاقل از دست از تو حال نداره. خورگوی مردم از دست از تو تایسه بدنموم نه. کوکوی مردم آشت خانه از مو مایه. تو بچه قرآن یک آدم شونی. آتا ایر بگی درخ بگیرو، نه خوب نموشه بمو قرآن. تو با قرآن اگه دست خو پیش کنی، اگه دست دو شخ نکنم. دست خو پیش کن تو. آتا امام اورم خاطر رو جات کدیان. بو برو، بر دیگه آمدی قرآن اگه تو دو نیم نکنم. برو. خدا از دست زیاد بلکه. آتای تور با قرآن اگه فکر کنی. لالیم بخیر خوب موشه. اره خوب مشه، دل د امید شندی، دل د امید میشنید مارا. قرآن اگر که امو روز ما خبر بودم که هم پیدا می‌گیرید، کټیش می‌گیریم، دوش خمو کد میر. شکر مردم از گلی تیر میشم، از سر سرا تیر میشم، او نه اوت، آتی ماما آمد. چر نموگا که آتی جونی مرگ آمد. چر نموگا که آتی، آخر بخورم بلکه. بچیم برو، تو قصه بر بخی که دلم زار قطار می‌گیره. های توبه خدا از دست ازی جانی مرگ. قرآن یک دفعه خانه بایا، قرقلی ازیر می‌گیرم چیر چیر نم. ام پای ازیر که می تا می نوبلر شیخ نمیتر. امر میرم پایشم ازی چی منچینم. دیگه قرآن که از گردن گرفته لال نکنم میر. او کامیر بیت کو چیز تو ریا؟ بچیت می‌گفت خجالتم، خجالتم، از چیز خجالته؟ او کاکای، او کاکای، خونجیگری از ما کم که تو بسته شیخ شده آمدی. او بچه ما، او مرد که ما که رفیق تو موشم، تو قد از ما اخره خورده بیخی دلیل مایا. خدا او روز نمیورد سر از ما که ما آمدم قد از تو رفیق شدم. رفیق شدم، اره درگه میدا که رفیق شدم، گناه کدم. ای خدا. هی هی. کجا شد؟ یتیم کجا شد؟ ما آمدم که قنجغیت صلاح کنم. قنجغیت صلاح کنم، تو بعد از ما متبلس مونی که وقت گفتم بقدر که ملک آتی مو نبخش کده منده. ای خدا از دست از تو. آتی او چا کنده وردی آید بچیم؟ اره. مار اره، چطور موگی اره؟ او کنال جوابیم بیدی نه، ما آمدم قد صلاح کنم. تو تورم چیکه گوش نی؟ قرآن اگر دلی مایه د پایده تو نی، امزو خاطر خود از ما صلاح کدم ده. ما تور خوب مینخشم کاکای. ای خدا. واتا یمی کاکای موشه. امید کده بیختم ده. گوش کو چی توره موگه قنجغه تو؟ چی توره موگه؟ ای توره نموگه. پالتو بلده مطلب خم ده. چی توره او؟ چی تورم دادی؟ های های. والله امو ملا جان محمد هم دختریم بلده بچه خو می‌طلبه. امور بیدیم هم دختر خو امور کی ندیم. کتم سریم خلاص کدم زی تورا. او کاکا، ایمان خو تباه نکو. پای از مر پور نکو. قرآن اگر ما ملا جان محمد خانه شمو رای کده شم. ما رای نکدم، دختر خو میدی بیدی، نمیدی ندی، ما چی کار کنم؟ او مرتکه، تو موتر بل روی ما اولا میشی، بقد پیشی بل گوشت اولا میشه. خو ما هم آخرم دو قد صلاح کنم. سلام علیکم، ما ده کارم نیه. والا. مسخره نکو، توره موگی بگی نموگی ما رفتم. ای دیویز نه تور رفتم. سیت لرم نمفهمی تو. دیویز نه ملا جان محمد رم. دلی مای دختر کل سر از قاچ داد که دم دست ده دختر از تور خواسته. ای تور بخورم خد از دختر تقتی. والا کاکایم راستی راستی رشخندی رشخندیه. ملا جان محمد توغ نم سرسن سنبالم ز توغ نم دیگه به زور توغ دو. مردم هم موگه که خوب مرتکه امو. ما خو نمینخشم، مردم هر چیز گفت گفت، گفت کار مو بگی کار. گفت چیم نداره مو بگی چیم نداره. ال مردم موگه خوبه، خوب باشد دیگه. موگه زوزا چند تیز سینچ خامه. الای دمی زمان وقت بسیار خراب شده. دختر ده خانه شته شته، موی سر سفید شده موره. مو ده گل مردم، توره مردم موری، یه موگه که امیر بیدی ندی. او دختر از تو یکی از مردمه. مردم مینخشی، او کاکای، او خانه است، اور تو مینخشی، او تو اور مینخشه. امور بیدی دلی ما امی زندگی زیاد خوب تیر شنه دیگه. والله ما هم دل مسته. اما سیاست موگه بچه امزو خوب چوکی موکی نداره. تور بخورم قد سیاست قتی. یا لوق چوکی والا از کجا باید که دختر سر خطو کنه؟ یا غریبی قوم، یا غیرتمند قوم، دده بیدی دیگه مور. یا لوق چوکی والا از کجا باید؟ ای خدا. از دست زی رواجای از مو، از دست زی رواجای بد، مردم از مو ده کسب بد اخته شده. یک شی قماری، یک شی روینی، یک شی ده یک کسب، یک شی ده یک کسب. او بی‌بخت، او بی‌بخت، نکو خونم از دختر ده گردوی خو نکو. امو سرم پس بخت کو، ده بار دوری خاتونه نکو. والله خوب شد لالی، هم سرم خلاص کدی. بورم، خدا حافظ، بورم که امو سیاسریم چیز میگه یالی. خدا حافظ. ایر بخری بسا بد رشت. سیاسر. الله، الله، از دست ازی سیاسرو. با قرآن چیز که فساد است، دستم زی خاطر بر موشه. ما هم خاطر داشتم. قرآن امی درازه که ټخ مکد. او جان شی خشک موشد، همی دل شی گود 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 موکد. گفت نو جمالی آمد. به قرآن امو ترس داشتم. همی که دروازه ټخ موکد میمادم، تون بیچاره رنگ منگ شی پریده. او نان بیرو، اره میرم. او بیرو، اره میرم. او بی‌بخت، ما تی تر نموکشم، ما خو تر نکشتم. خو برو. ما خو یک مرد استم. مر خدا قد نظر پا خو پیدا کده، کل قدر از ما موشه. واتی، BBC درو قنجغه موگفت که اتی تو تشکی توی کده. ای چی قصه یه؟ شما رو بخورم قد از BBC شم قتی. یک شما از BBC بدی بر کده، توم ده BBC رسیدی. آتای، خدا تر خوب زیده. از آقی لواس اسرو بین خو موگفت که اتی عید محمد تشکی توی کده. ای چی قصه یه؟ قرآن اگر ما توی کده شم مردم بد منه، مردم بد منه. ما کجا توی کدم؟ واتای، توی کنو بد نیه، هر کار آدم ده حساب شریعت کنه. ای جون مر خوب بلی از ما ملا جور شده. او بی‌بخت، قرآن اگر ما خو توی کده شم، 24 ساعت ما ده خانه استم. ما خو تو کدام جگه کنم؟ چرا اون روز داخل بچه گومیش والا نمورفتی؟ بازم دو طرف تو کدم، دروازه چوبی نرفتی؟ او بی‌بخت، تو خانه رفیق مه ده اونجی نرم، ده سر قبرستا برم؟ ما هم خبر درم خانه رفیق تیه. رفیقی کدی، دختر شی خاتو کدی. تو خبر ندری مردم پس پشت چی موگه؟ به تو بوگه، هر چیز موگه بوگه. خس‌کری خو نکدم، آدمی کس خو نکشتم. خاتو کدم، هر کس خاتو منه. دلدم بوگه، از ای گلی تیش دلدم بوگه، اور خاتو کدم. ما که تشکی خاتو کدم، بد کدم؟ قرآن اگر که ما بد کده شم. او بدنمود. او. ده گوش دیگه خم برسونو. او آمد، از گوش کش کو، ده گوش پوک کده بوگی. بوگی که آتای نو خاتو کده. و ده بین یک هفته ده پیش ملا موره بخیر. اگو ساعت نیک دیده، قدم نیک مزورم ده خانه میره. قرآن اگر یک شم بیت بیت کدی نه، هم زیبای شم برد ده دیس شم میدم. واتای، توی کنو بد نیه. بازم امو خاتوی شی خوب نیه. امو تا به حال از چهار مرتکه طلاق شده. خوب شده. تو چطور امور خاتو مونی؟ اگر تور ده خانه وردی باز دست از مو بوشی. تو قد خاتون خو بشی مو موری. تو امو در بد آتای استی. لالیم بور کدی، مرم بور منی از خانه، ما رفتم. او خیر محمد، او تور بخورم. ای دی بزنه یار برکیم. یا کل چی مار دست خو دشمن میخانه. های های. ما بلده ازیا نوابای میرم که میراث ازیار جمع کنه. بیر بلده شی یک ذره زغم پخته کنه. یار بخورم بلکم. های خدا از دست ازیا. های. آتای منده نشی آتای. سلام علیکم آتای. آتای بیا بیشی اینجی بیا. او جونی مرگ رو دور بلو. او جونی مرگ رو دور بلو. او بچه، چی شنیدم من؟ چی شنیدم من؟ آتای ات خیلی نشنیده. تو ده ای پس پیری، الله الله تور بخورم آخ. تو ده ای پس پیری، از ای آغیل ده او آغیل، از ای خانه ده او خانه، جمعه خو پیدا کدی توی کدی. امی جوان بچه ت که موگه بلدیم توی کو، بلدیم زی توی نمونی. سرسن بله زی بقت توی ری آتای. آتای توی کدو ات بدی ندره، خوب شد تور ده گوش رسید. قرآن من بیخی ده تنگم دادم، خاتو ماتو کدم یالم، خوب شد ده گوش رسید دیگه. گوش کو بچه، گوش کو بچه، نو این گفتم اگر امو خاتور ده اینجا وردی از روپی موپی آق مونم، تور این تور بوگم دیگه. چطور آق مونی، چطور آق نی؟ ما کیتا زوزات مش، ما کیتا اولادیم. قرآن اگر آق کده بیتن مورم بلده ملار میرم. مورم وکیل مونم. ده کچری مورم سرلوت پیلوت مورم. قرآن اگر آق بیتنی. یعنی گفتم بچه دیگه، یعنی گفتم او خاتو، اگر او خاتو ده اینجا ما از بلاش متیر شنی، ما تور بگم. آتای نگ ریشخندی، تو دانو خدا ریشخندی نگی، ما خاتو کدون دیگه واپس کنم. اخو توی کدو اگر بد نیه چیکه بلده ما توی ننی؟ ای خدا، دنمانی زیر تیغ بقد تیاریه. بچه ما والا مو ریمی گوش صفا که زباد بگی. گفتم دیگه تو گرس بلده از خود خو روپی خرج مونی، بلده ازی چیکه نمونی تو؟ آتای با قرآن بلده امزو خاتو یک خود روپی قرض کده نکن. نکن، بخورم بلکم. قرض کده بلکم، آتای تو خو. آتای بلده از ما توش نکن با قرآن. آتای نکن، بلده از ما توش نکن. او عید محمد. آتای یه چیز آورده بلده از ما. بخورم الله ایره. انا کو. خورد کنی میر. آتای توم دوری هم نکو. بودید ماما د مولا چلپسکیر باید کتیت خاتوی خو طلاق بیده. او جانی مر قرآن اگر پای خیشتی مشرک درن. یا بیشی گفتم. تو امیز تو شرم، نه شرم نه خجالت، تو دوی پس بری کټ کټه کټه زوزه دره، تو چیکار تو خاتو کدی، ها؟ آتای خوب کدم خاتو کدم، ما خاتو کدم، تو خاتو کده. نکو آتای، آتای رشکندی نکو آتای. هر کدام چی دست خو بلی از ما بالی، ما یتیم گشتم. او یتیم رای چیز آورده تو؟ ای چیزه؟ جناور. قیق روز بلو. خانه مسافرخانه نیه، قیق روز بلو. بمو قرآن. بخورم بلکه. بمو قرآن آتای راست گفتی. یعنی هر چی. یعنی بچه ما جمالی رفته تشکیت وای کده، از من نپرسیده، ما می‌خوایم خاتو خو طلاق بیده. دروغ مگه، طلاق ملاق نمیدم. ملایی که هر چیز است، برو از اینجا، برو، برو. قرآنی که طلاق میدم. آتای نکو، آتای نکو. یعنی بچه ما خاتوی خو طلاق میده، نام از جمالی، نام از ما صفدر بیگه. اسم این بچه چی است؟ اسم چیه؟ چیز نیست. برو، برو از چی؟ لا حول ولا. اسم ای کس جمالی، فرزند از ما، این نام از ما صفدر بیگ. جمالی فرزند صفدر بیگ. اسم اون دختره چی است؟ ماگل. ماگل. بنت محمدعلی، محمدعلی بچه؟ از من نپرس، خود خبر داره، غلطی نکو آتای. محمدعلی. ماگل بنت محمدعلی. جمالی، سه دفعه تکرار کن که جمالی فرزند صفدر بیگ. صفدر بیگ، ماگل بنت محمدعلی. محمدعلی را سه دفعه بگو که طلاق میدم. قرآن یک دفعه بگم، سه دفعه بگی، اره باز ریشخندی جور کده. خاتوی گوبی موبی خو نیه، ما اور گرفته طلاق بدیم، گرفته طلاق بدیم. نمیدم طلاق، آتای نکو، روپیم خرچ ده آتای. بیا بچه ما، آتای تی تر گوش نه، بیا. آتای طلاق بدی، بمو قرآن می ده. آتای نکو، تو دانو خدا تو ډټ. آی بای بچم. اون نکاح آمیز اینا کجاست؟ او خوب شدی؟ تو اولاد قصابی بی‌بخت. نکو. اوی. همون نکاح‌نامه. خیلی خوب، خیلی خوب. یک خودکار میگه خونده و ایس میگه، چی میگه، اونجا کجاست؟ یه چیز نموگه، برو، برو خدی. او بچه، دوزو نمزی ملا، دوزو نمزی ملا، بله بزو امضا کنه که تو را جایداد مایداد حق مونه. من تو ر گفتم دیگه. آتای تو راستی یک تا حق میگی، ای نکو. بگو، در اینجا امضا کن. مارا تیر ازی خاطر قرآن سلاخ سلاخ کی مارا. ای خدا بخور شمارا. امضا کن. خاطر طلاق نمی. ای شما رو قرد کنم، بلکه خاطر دزر بیزر طلاق میده. خب، الان که من رفتم دیگه، یا خدا. او ملا، قرآنی که دیگه آوردم، دیگه طلاق نمیدین دیگه. می روانش باشد. ای. خوب بوت بوت نکو دیگه، خوب نمی. ای بچم، باش ما دزی پرسم. باستی شوخ پری وش و دل آراستی، تو چقدر دلکش و زیباستی، شوخ پری وش و دل آراستی. برده دلم حسن فریبایت، جان به فدای قد و بالایت، ای قد و بالایت. برده دلم حسن فریبایت، جان به فدای قد و بالایت، ای قد و بالایت. تو چقدر دلکش و زیباستی، تو چقدر دلکش و زیباستی، شوخ پری وش و دل آراستی، شوخ پری وش و دل آراستی. زیبایم. بلبلم و بلبل گلزارم، بلبل وصل گل رخسارم. بلبلم و بلبل گلزارم، بلبل وصل گل رخسارم. تو چقدر دلکش زیباستی، شوخ پری وش دل آراستی. برده دلم حسن فریبایت، جان به فدای قد و بالایت، ای قد و بالایت. برده دلم حسن فریبایت، جان به فدای قد و بالایت، ای قد و بالایت. تو چقدر دلکش و زیباستی، تو چقدر دلکش و زیباستی، شوخ پری وش دل آراستی. تو چقدر دلکش و زیباستی، شوخ پری وش دل آراستی. تو چقدر دلکش و زیباستی، شوخ پری وش دل آراستی. با تو 50 روز که بوی گل نیامد، صدای چک‌چک بلبل نیامد. با تو 50 روز که بوی گل نیامد، صدای چک‌چک بلبل نیامد. برید از باغ و بان گل بپرسید، چرا بلبل به سیل گل نیامد؟ برید از باغ و بان گل بپرسید، چرا بلبل به سیل گل نیامد؟ دو 50 روز که دور از نازنینم، گهی در آسمان گه در زمینم. دو 50 روز که دور از نازنینم، گهی در آسمان گه در زمینم. گهی ماهی شوم در قعر دریا، گهی انگشتری دور از نگینم. گهی ماهی شوم در قعر دریا، گهی انگشتری دور از نگینم. ستاره در هوا یک ساعت دویه، گل لالگی ما بال برویه. گهی در آسمان، گه در زمینم. ای خدا، تا کی به ما ظلمی زمن باشد بس است. مردمی ما در پی مکر و کفن باشد. خدای مهربان دربار تست کلان، خدای مهربان دربار تست کلان، آرزو و هوس داریم آرامی افغانستان. الله، الله، الله. خدای مهربان دربار تست کلان، خدای مهربان دربار تست کلان، آرزو و هوس داریم آرامی افغانستان. الله، الله، الله. پدر شهید پاک، مادر چشمی نمناک، خانه ها بی سرنوشت، جوان ها به زیر خاک. الله، الله، الله. پدر شهید پاک، مادر چشمی نمناک، خانه ها بی سرنوشت، جوان ها شد زیر خاک. الله، الله، الله. تو خودت شفاعت کن یا سخی شاه مردان. خدای مهربان، خدای مهربان، خدای مهربان دربار تست کلان، خدای مهربان دربار تست کلان، آرزو و هوس داریم آرامی افغانستان. خدای مهربان. بسی خورده هاوان، بسی مرمی باران، بسی به سر مین به خاکا شده یکسان. الله، الله، الله. بسی خورده هاوان، بسی خورده هاوان، بسی مرمی باران، بسی به سر مین به خاکا شده یکسان. الله، الله، الله. وطن کی آرامی شد، دیگر نداریم آرمان. خدای مهربان، خدای مهربان، خدای مهربان دربار تست کلان، خدای مهربان دربار تست کلان، آرزو و هوس داریم آرامی افغانستان. خدای مهربان، خدای مهربان. قربانی تو خدا، چی کبری شد به ما. قربانی تو خدا، چی کبری شد به ما. جوانای گم شده را از کجا کنیم پیدا؟ الله، الله، الله. قربانی تو خدا، چی کبری شد به ما. قربانی تو خدا، چی کبری شد به ما. جوانای گم شده را از کجا کنیم پیدا؟ الله، الله، الله. تو خود را نمایان کن یا مهدی صاحب. خدای مهربان، خدای مهربان، تو خود را نمایان کن یا مهدی صاحب زمان. خدای مهربان، خدای مهربان، خدای مهربان، دربار تست کلان. خدای مهربان، دربار تست کلان، آرزو و هوس داری ما را می افغانستان. خدای مهربان، خدای مهربان، دربار تست کلان، آرزو و هوس داری ما را می افغانستان. خدای مهربان، خدای مهربان، خدای مهربان. یک جهان. پت جان چشم.